شرکت دارند و قسمت‌هایی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 323 تکنوازان.